ساݙا آخری محمد، وکلنا، اساں سارے دے سارے محمد ہیں، نہ نور اچ فرق ہے، نہ ظہور اچ فرق ہے۔ زبان ہلیسو جیڑھے، مہربانی۔ نہ نور اچ فرق ہے، سر نہ ہلاؤ نا تہاݙے نال۔ نہ نور اچ فرق ہے، بسم اللہ جی، نہ نور اچ فرق ہے، نہ ظہور اچ فرق ہے، نہ سیرت اچ فرق ہے، نہ صورت اچ فرق ہے، نہ کردار اچ فرق ہے، نہ ہاں اچ فرق ہے، نہ ناں اچ فرق ہے، نہ ٹرݨ اچ فرق ہے۔ اگر قدر کرو تے پئے فرمیندن، نہ سمݨ اچ فرق ہے۔ آواز اچا رکھو جی۔ نہ سمݨ اچ فرق ہے۔ جنہاں انج کیتے، انہاں دے اتوں جملہ نکلا ڳئے، پتہ نہیں کتنے بلاک اکھیں۔ نہ انج کریندے، نہ سر دے اتوں جملہ نکلدا۔ اگر سمݨ اچ فرق ہووے ہا، اے پاڳل نن جیڑھے پوری رات آہدے رہن، مصطفیٰ ستا ہوئے۔ اے ہݨ ٻولے ہو جی میں، مہربانی۔ اے پاڳل نن، اے دیوانے نن، ڈیرے آلے ہوئے جھلے نن۔ اے بڑے سیاݨے ہن، سر دے اتوں پکھی لنگھیا ݙسا ݙیندے ہن کݙے پئے ویندن۔ بھیݙ ٻکریاں چر کے آون ہا، منہ سنگھ کے ݙسا ݙیندے ہن فلاݨے علاقے دی گھا کھا کے آئے ہن۔ اگر مصطفیٰ تے مرتضیٰ دے نور اچ، سمݨ اچ، کروٹ اچ، بدلݨ اچ فرق ہووے ہا، سنڄاݨ ونڄن ہا۔ پوری رات ہک ٻئے کوں ݙیکھ کے آہدن، چپ کرو، مصطفیٰ ستا ہوئے۔ جیڑھا ہݨ سر ہلیسی، وت علی پچھسے، صبح ہوئی تے چادر جو ہٹی، ہک ٻئے دے مونڈھے ہلا کے کھڑے آہدن، سمجھ نہیں لڳی، ستی نبوت اٹھی امامت۔ سارے ٻولو۔ ایݙا وݙا نعرہ مار، جنت واجب ہو جائے، نعرہ حیدری۔ لفظ فرق دا ٻچڑے جیویں نہیں، تصور بھی نہیں۔ مصطفیٰ حلال آکھے، پنجویں امام حلال آکھے، ناویں امام حلال آکھے، 12ویں امام حلال آکھے۔ مصطفیٰ زندگی ہووی آکھے حرام ہے، ساراں دے ساراں حرام آکھے۔ تصادم نہیں ہویا بھئی پنج حلال آکھا ہووے تے ست حرام آکھا۔ سوال ہی پیدا ہو بھی نہیں سڳدا۔ جو رسالت مآب آکھے، او 12ویں آکھے، جو 12ویں آکھے، او پہلے۔ کیونکہ لفظ محمد فرق ہے ہی کوئی۔ ناویں امام کول ہک بندے پچھا، لفظ محمد دی سمجھ نہیں لڳدی، اولنا، اوسطنا، آخرنا و کلنا۔ پہلا محمد، درمیانی، آخری، سارے دے سارے۔ میݙے معصوم، ایکوں چار دفعہ سمجھائے، سمجھ آئی ہے؟ آکھے نہیں۔ تساں تاں سر نال ہا، تہاکوں تاں سمجھ آئی۔ ݙیکھو، میں ہک زندگی دا حصہ تہاݙے سامݨے گزاریا۔ بڑے عزت والے لوگ، مجلس دی زینت لوگ۔ تے میݙی ہک ایویں عادت ہے بھیڑی جئی، بھئی جیڑھا میݙے سامݨے سر ہلاوے، میں اوندے سر ہوندا۔ آخر پراݨے نوکر ہیں نا تہاݙے، تہاݙی عادتاں توں واقف۔ نویں تاں ہیں نہیں۔ تساں جوں جوں سر ہلیندے رہسو نا، میں تہاݙے سر تھیندا رہساں۔ کتھائیں تاں نوتکی دے ولاکے اچ آسیں۔ جیڑھے آسیں تاں وت میں پھرکݨ کونا ݙیندا وت۔ اے یاد رکھ۔ ناویں معصوم کول پچھا، اولنا، اوسطنا، آخرنا و کلنا۔ مولا، سارے دے سارے محمد، پہلا، درمیانی، آخری، سارے دے سارے۔ میݙے معصوم فرمایا، ٹھیک ہے۔ او آکھے سمجھ نہیں لڳی۔ میݙے امام کوں سمجھائے۔ ہݨ او آکھے نا۔ سمجھ نہیں بھی، او آکھے نہیں۔ میݙے ناویں امام کوں سمجھائے۔ سمجھ آئی ہے؟ او آکھے نہیں۔ امام کوں سمجھ۔ ہݨ آکھے نہیں، ڄݨا بڑا چنڳا۔ شکر ہے، سچ تاں ݙسیندا رہیے۔ جو آکھیا چا پہلے جملے ݙساں، چلو امام کوں تاں پتہ لڳ ونڄے، اوں تاں ذہنی طور تے مطمئن ہو ونڄے ہاں۔ معصوم کول پچھا، سمجھ آئی ہے؟ امام کوں وت سمجھایا، وت چار دفعہ، ٻچڑے جیویں نہیں تہاݙے ݙاݙے سمجھے، سمجھ نہیں۔ امام فرمایا، تیݙا مسئلہ کی؟ دماغ کونی؟ اوں آکھے ہے، ڳل ٻاہندی نہیں۔ چلو ہݨ دا سر ہلا چھوڑو، وت نال ہے۔ امام فرمایا، تیݙا دماغ کوئی نہیں؟ اوں آکھے قبلہ ہے۔ وت کے مسئلہ ہے؟ اوں آکھے ڳل ٻاہندی۔ تساں ایہو جیہے بندے ݙٹھے ہوسن، روز ملدن تہاکوں، ساکوں جو روز ملدن، تہاکوں نہ ملدے ہوسن۔ موٹے دماغ دے۔ گھر والے انہاں کوں بھیجن نا، بھئی ونڄو سودے گھنو بازار۔ جیڑھے دکان تے آسی نا، سودے لکھی ودا ہوسی۔ آکھسی، کے شے، کے شے گھن آوݨی؟ بھئی کے شے، کے شے گھن آوݨی ہے، چٹ ڈھا ڳئی ہے۔ اوں آکھے نہیں ہے، اللہ حق سمجھاوی، او تاں گھنݨے جیڑھے لکھی ودے۔ اوں آکھے میں آکھے احتیاطاً پچھ گھناں، ایکوں تساں اساں نوتک دے ڈیرے دی زبان ہی سݙیندے ہیں، دماغ ہے صحیح لیکن موٹے دماغ۔ ایویں نہیں؟ موٹے عقل دا۔ امام ایکوں چار دفعہ سمجھائے، ایکوں سمجھ نہیں۔ معصوم فرمایا، سامݨے کے شے پئی؟ آہدے قرآن۔ امام فرمایا، چا کے۔ قرآن چا کے۔ میرے معصوم فرمایا، اے کے شے؟ آہدا جی قرآن۔ امام فرمایا، ایک دفعہ غور نال ݙیکھ، کے شے؟ آہدا جی قرآن۔ امام نے ورق الٹا۔ اے کے شے؟ آہدا جی الحمد۔ اے سورہ جمعہ۔ اے سورہ یوسف۔ اے سورہ اعلیٰ۔ اے قل۔ اے انا انزلنا۔ اے انا اعطینا۔ فرمایا، بند کر۔ اے کے شے؟ آہدا جی قرآن۔ امام فرمایا، ہݨے تاں تیں آکھیا الحمد ہے۔ زبان ہلاؤ نا۔ اے 30 سیکنڈ پہلے تاں تیں آکھیا الحمد ہے۔ ہݨے تیں آکھیا جمعہ ہے۔ ہݨے تیں آکھیا سورہ اعلیٰ ہے۔ ہݨے تیں آکھیا سورہ یوسف ہے۔ ہݨ توں آہدے ہک شے آ، یا الحمد آکھ یا قرآن آکھ، یا سورہ یوسف آکھ یا قرآن آکھ، یا انا اعطینا یا قرآن آکھ۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، ٻچڑے جیویں نہیں، جو بند کراں تاں قرآن ہے، جو ورقے الٹاں تاں وکھریاں وکھریاں سورتاں۔ معصوم فرمایا، ایہو تاں میں ٻیٹھا سمجھینداں، جو کٹھے ٻیٹھے ہوں تاں سارے محمد ہیں، جو وکھرے ہوں کوئی علی دی سورت اچ ہے، کوئی حسن دی سورت اچ ہے، کوئی حسین۔ تھوڑا آواز اچا رو، کݙے ڳئے؟ ذرا مائیک دا آواز کھول نا میرا سوہݨا۔